کوئی ایجھی ثاقب بین وڄا، جڳ رووݨ بھل تے کھل پووے، جو ہک رات ککی، ݙوجھا کوڑ یکے۔ ہک رات ککی، ݙوجھا کوڑ یکے، اساں آپ اکیے تیݙی ذات کنوں۔ اور جݙاں پندڑ ہیں، جݙاں، بلکہ، ٹھیک ہے، میں ایݙے آ وینداں۔ مسدس، پہلے انسان، ول باشعور ہے جݙاں۔ اہل ذوق لوگ اور تقریباً سارے پڑھے لکھے دوست ٻیٹھن۔ پہلے انسان، ول باشعور ہے جݙاں۔ تقریباً 2، 3 گھنٹے پہلے ہی موضوع تے منظور سئیں نال میری ڈسکس تھئی ہے جو ہوندے اتے شعر ہن۔ پہلے انسان، ول باشعور ہے جݙاں، توں وی آکھیں محمد میݙے وانگ ہے۔ پہلے انسان، ول باشعور ہے جݙاں، توں وی آکھیں محمد میݙے وانگ ہے۔ تیݙے اندر اندھارا ہے گھپ کالا، توں سئیں دی صورت تے سیرت تاں بے داغ ہے۔ اور ایہ طاقت نبی دے غلامیں دی سݨ، اے تلا عرشیں فرشیں اتے مانگ اے، جتھاں قدرت دا قانون تبدیل تھئے، ایندی وجہ بڑی صرف ہک بانگ ہے۔ مشورہ ہے جو زندگی دا ساہ ساہ سڄݨ، میݙے آقا دے قدمیں دے ناویں کریں، تیکوں جے جیݙی شاہی خدا ݙے ݙیوے، بھل کے خود کوں نہ آقا دے ساویں کریں۔ پچا ڳئے وے شعر، یقیناً شعر پچا ڳئے وے۔ جو معجزے سݨ نبی دی مٹھی ذات دے، اے تلا تاں سڄݨ سئیں کوں اختیار ہن۔ معجزے سݨ نبی دی مٹھی ذات دے، اے تلا تاں سڄݨ سئیں کوں اختیار ہن۔ سارے جن و بشر اتے شمس و قمر کھڑے تعمیل کیتے وی تیار ہن۔ کہیں انگاریاں تے سم کے وظیفے پکائے، کئی قرآن پڑھ کے چڑھے دار ہن۔ میݙے آقا تاں پتھریں کوں کلمہ پڑھائے، میݙے آقا دے پتھر وی حبدار ہن۔ او جتھاں بے جان شے وی اطاعت کرے، اتھاں انسان کیوں نہ سلامی کرے۔ ہووے ثاقب جیہاں جیرھا لتھڑیا ہویا، او تاں ہر دم نبی دی غلامی کرے۔